بسم اللہ الرحمن الرحیم۔ اب یہاں پر ہے حروف کی شارٹ فارم اور ملے جلے حرف، ان کے اوپر حرکت نہیں ہے، بس ہم ان کو ایسے ہی پڑھیں گے۔ الف لام الف لام الف با الف لام الف لام لام الف لام جیم لام الف با لام با کاف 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 با کاف با کاف الف با کاف تا تا کاف سا با تا سا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف با سین یا سین نون سین تا سین سا سین سا جیم تا حا نون خا یا حا با حا یا میم با میم نون میم تا میم سا میم با یا نون یا تا یا سا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام سا سا لام نون با نون نون تا یا نون یا تا نون سا سا نون جیم حا خا حا سا خا با جیم تا تا حا تا یا جیم با با خا تا گول تا ہا با تا یا ہا تا ہا نون تا دو چشمی ہا یا ہا با ہا الف با ہا میم دال زال جیم دال خا زال را زا جیم را خا زا را زا یا را تا زا سین شین سین لام شین لام صاد ضاد طا ظا صاد با طا با ضاد الف ظا الف عین غین حمزہ عین زا غین را صاد عین ضاد غین با عین دال تا غین زال حمزہ الف حمزہ واو حمزہ یا فا قاف واو قاف واو فا واو فا قاف لام قا فا لام یا فا میم میم حا میم لام میم تا میم تا ماشاء اللہ۔ اب ہم پڑھیں گے تختی نمبر 3۔